فات انا اصلا ما كنتش كنتخيل غادي نمشي نعيش في المغرب. كونتينيوي تو دووا ا 200 متر تورني ا غوش. ترى معايا جي بي اس مسخي. واق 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 والله يطل مخ القواق. السلام عليكم. صافا ولا بارسيلو؟ السلام عليكم. كنقدم لكم الصحه سوخس دو سوا. غندوزو مع واحد الوقيته زوينه ان شاء الله. تعرفك تزاديتي هنايا في بلجيكا. عاودي لينا ان بو الطفوله ديالك الصغار المدرسه. فاش شنا انفيرس انفيرس انتويربن انتويربن يا يا ابري اون الي ا بروكسل فير مي 9 ans comme ça. Ouais. Et effectivement, ben moi j'étais à l'école dans un collège catholique. Tu catholique sais. Ah donc tiens ma sœur. Bien sûr. Croix de avec... bois, croix de fer, si je mange, je vais en enfer. Bon après, voilà, mais c'est bien parce que même si on Walidina, Khaltona Ma'a Nas. Il y a une autre culture et tout. Madrasa Messihia. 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 Ou canou les trois religions, canou l'Ihoud. Ah, canou, mais comme l'Ihoud. Oui, ou Salmi. Et ce qui était bien, Mehdi, tu sais, c'est quoi? C'est qu'on avait cours de notre religion dans ces collèges-là. Tu as des cours de tarbiya islamia ou de madrasa Messihia. Ah, blan, hada. Qrayti bel flamania fi l'awwal. Imagine-toi, à Khalota Jalota, chaque chouka. Khalota Jalota. En fait, chhal hadi smat hadi kelma hadi. Zid. C'est une école française. C'est un collège français. Donc de ouais. Flamme, ça, dans une ville où on parle flamand. Ah, blana, d'afchkan. Ah, bhal les cams dans le Maghreb. Donc les écoles, les missions françaises dans le Maghreb, nous sommes blana. Qu'est-ce que tu fais, primaire, secondaire? C'est ça, j'ai tout fait jusqu'aux études supérieures et ensuite je suis allée en Espagne où j'ai fait mon master. Qui est-ce que tu as fait avec Radiz? Je me suis dit que tu as fait عيشي في السبليون باش تقراي. سمعت واحد النهار ملي كنت صغيره خوت ماما كيهضروا على الاصل ديالنا. جيت ماما من السبليون ودخلت ليا في راسي قلت صافي كون جوغي ماريتو. الاصل ديال الاندلس. واه حتى انت اندلسيه. واحد النوع قال لك. قال لك واحد النوع. واحد جو سي با كون بوال اغي دريغولي دو مون اراب. لا راه ما كنضحكش على الاغاب ديالك راه شاد ستون معاك وصافي. Ah, mais quand on chie, les là, t'inquiète. Et du coup, je me suis dit, bah, ça m'a appelé. En fait, j'ai eu un appel, si tu veux. Et depuis, j'ai une. Un appel intérieur. Un appel intérieur. Ah, si, parce que je connais un appel intérieur. Bah, tu vois, je vois série, il y a le manifeste. Manifeste, non. Il y a que j'ai un appel intérieur. Ou donc, je suis le Svalion. C'est ça. Moi, je voulais faire Zama. Je cherche Zama, mes ancêtres et tout. Je voulais aller dans le sud. Sauf que le moyen que j'avais utilisé pour. Les ancêtres, chaque fois, tu m'as la dame. Ou là, j'ai Allez, esprit, que d'un, c'est une connexion. Tu sais, les quatre. ترجع لي سورس وغنهضروا عليها بوتيت ملي كترجع لي سورس شي حاجه فيك كتبدل كتحسب تبعيني اون باغامر ليتس جو كان شي مولطانه نخلصها. انا اصلا ما كنتش كنتخيل غادي نمشي نعيش في المغرب. كنقول جو عليو ماروك ملي نكبر نشري دار في المغرب وصافي تا بعد ماشي نعيش تشوف هكا في صغري وندير حياتي هكا ان بو. كنشوف بزاف ديال الناس باغيين يخرجوا لاوروبا. علاش انتيا فضلتي تمشي من اوروبا تعيشي في المغرب؟ وعلاش فضلتي تعيشي في المغرب احسن لك من اوروبا؟ هادشي اللي مابغاش يدخل لي لعقلي. كنامن بواحد الحاجه اللي هي البلاصه اللي كتلقى فيها راسك ضروري كاين ما يدار. جو سي با كومون تليكسبيكي. وهذيك العقليه هي اللي خلاتني نخلق لي زوبورتونيتي. ان فات ربي كتب لي نكون في المغرب دونك غادي نشوف شنو كاين ما يدار. ولقيت شحال حاجه منهم لا كاليتي دو في. هادشي اللي كيعجبني في بروكسل. يا بوكو دو بارك سي تروبو سي فير. هاد البارك هذا فواحد ستيل شويه باروك شي ديال لوي 14 لوي 16 كذا. كنفهم ولا ما كنفهمش؟ تبارك الله عليك. طوا هاد البارك هذا نمشيو نقلبوا فين نريحوا شي شويه. كافي شي عندهم واحد الشوكولا شوب واحد قهيوه او شوكولا ما نعاودش ليك زعزع هيلتي. ها هو زعزع ديال بلجيكا. هذا الضرب والزعزع شي حمقات خونا. لا والله ما بارسيروس راه غيكعاو عليك. بارسيروس غيكعاو عليك. شوف هناك عطاونا النمرة 16. فاموس فويرا؟ فويرا. ايوا شكرا. الله يجازيك بخير. ميرسي. هادشي راه مخزز عندك هادشي. كتضربي الخز. لا ماشي خز. ماشي الخز. سي ان تي فير جو بونس جابوني. هادشي راه لي زالك هنايا. دوق دوق. هنا راه واقيلا تلقاي شي جرانه لداخل. غراسياس.
قاطعين بحال عاتي مولفين. والله لا نورمالمون الا ما كنتيش في لي باساج بيتون راه ما خصكش تقطع. كيجاوك شي شكل. مرحبا بكم في بروكسلس. بيانفينو ا بروكسل. منين نمشيو دابا؟ كونتينيوي تو دووا ا 200 متر تورني ا غوش. ترى معايا جي بي اس مسخط. يس. قولي لنا شنو كديري بالضبط؟ انت انا نجي لك رغا اجيني من الاخر. ان فيت سي ليتود دان كا و اون بيرسون ايت ان ديفيكولتي فورسيمون تيتودي ان بيتي بو سون بروفيل. واه داكشي ديال البسيكولوجي كدا. بي وي بيان سور بسيكولوج. On étudie le profil d'un adulte pour qu'il puisse développer des outils quand il a des difficultés, mais par rapport à la vie. Quand on a qu'un endroit, le Maghreb. C'est lié au parcours كامل. On a les zizi, les valises ديالك. وقلت لي اليوم غنقرر انا هبط للمغرب خديتي الطياره هبطتي للبلاد. كيفاش البلان باش وصلتي شنو براسك؟ واش داكشي كان عندك مدروس؟ لا. كانت عندك اون استراتيجي تخطيطه؟ با دي تو بروغرام بلان خدمه والو هبطتي فهمتيني؟ خليت انا خدمتي. انا كنت كنقري في اسبانيا. كنت انا جيتي بروف دو لانغ ان اسبانيا دون ان كوليج. جي تو لاشي ان فيت اي شي بارتي باسكو تو سي بارفوا كان اون اي با بيان اون نا با لا كاباسيتي ا ريفليشير. C'est pas possible. Demain, ma kikhadem, je saf. Donc, si tu veux, j'y ai été un petit peu intuitivement parce que tu m'as fait une kefine kan baba. Narrahmant, omchit, t'as trebet f end baba. Chon babak. Jabla. Narrahmant. Ouais. Et ouais? Et en fait, moi, je pensais que j'allais rester. Oulai, la ti m'a dit, je pensais que j'allais rester quelques mois. On a rejaf halati, quoi, tu vois, l'espagnol. Uh-huh. Mais j'arrivais pas. Ou baba kalliya, narrahmant. Kalli bon. Hein, tu vois. Et je lui ai dit bah je sais pas trop. Il m'a et puis il a essayé de me convaincre. Je lui ai dit tu sais quoi baba, à une condition. Il a le prêt chez ça le CrossFit. Ah donc vous dites le CrossFit. Mais oui. Je m'entraînais déjà. Quand tu es déjà quand tu as fait le CrossFit à Lyon. J'ai commencé en Espagne. Et n'importe quoi nous on est. Ah tu n'as tu m'as pas dit ma wa wa. الحماق خلونا نديرو فيديو خلينا في ليموسيون خونا عرفتي شنو الصباح حنا خدامين كتعاود ليا خونا هي واق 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 والله يعطي لامك القواق ايوا كملي كروسفيت او فيت فوالا دونك الحاجه اللي وقفات معنا هي الرياضه حتى دي راه سي ان بون بلان الرياضه كتعاون اي بزاف على حقاش كتبدل لا كومبوزيسيون اون فوا دو بلوس بيوشيميك اي هرمونال ديال لو سيرفو اي سا تو ران بلوس هورو بلوس ان سانتي ماتنان با شو دو كوتي دو لا مونتاغن دون لا ريجون دو مراكش وسط الجبل وملي كنحل باب الصباح فرانشمون كنحمد الله باسكو كيبان ليا على وجهي كوم سالاطلاس وسط الجبال بحال هكاك دابا انا في لو بور وقدام عندي جبل ou la rivière. Oui, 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 oui. Tabia. Au fait, qu'est-ce que tu prends? Mais quel supermarché tu manges? Allez, je prends du pain, ou le patata. Qu'est-ce que tu fais? Le patata. Ou le bœuf. Ou je suis à dire les fruits. Dès que je pas, il y a pas de produits transformés. C'est juste les légumes, les fruits. هادشي صافي ما محتاجينش بزاف. كيفاش باغي تطوري داكشي اللي كديري اكطوالمون؟ كيفاش كتشوفي الفوتور؟ اوكي او فيت ما فيزيون سي اون فيزيون كي اي سي فري سي اون فيزيون كي سي ديفلوب تو رايزون دو بوزي لا كيسيون جو تي ريمارسي سي دو كري ان سيستيم كي بويس سيرفير لي جون ا بليزيور نيفو تي لي هو الهدف ديالو كله c'est chifet émotionnel mental et tu vois et d'apprendre à vivre en fait selon chkoun ta vraiment machi qui va choulite à la hach hiatik tu as dû développer des masques de protection tu as dû développer un état de survie tu vois علاش جاتك هاد الفكره هادي من الاول من الديبار ديري هادشي parce que هادشي سؤال خطير هذا سكتي عتي عجبتيني جورناليست ياك جيتك صحفي خطير خلينا من داكشي ديال moi même ملي كنت صغيره كنت محتاجه شي حد يوقف شي واحد يأطرك يطون كادغ وي جافي بزوان داد ان فيت تو سي بارفوا كان اون ادوليسون كتكون تالف شي شويه ما عارف كيكون وقع شي حوايج ديفيسيل هذا الاخر وما كتجبرش شكون اللي غادي يفهمك ويوقف معاك وكتخاف من يحكموا عليك ناس ولا هذا ولا تو سي كان اون ادوليسون اون في سوفون دي سيتواسيون كي بوف بارفوا تو بليسي اي بي تو t'obliger à survivre si tu veux. Ouais. Et quand j'étais voir un psy c'est voilà c'est plus perdu que ce que j'étais avec le ça serait بزاف en fait ou on نقول كنت كنت عارف ما عارفش شنو باغي دير ou كتبغي تمشي عند شي حد كتكون عوال عليه وكتجبر راسك سي بير كنحس براسي بير كم قبل ما ندخل عندهم وانا نقول والله
que je ne souhaite ça à personne, je vais le faire moi-même. Et j'ai commencé à faire des recherches toute seule. Et après, quand j'ai commencé mes études supérieures, forcément, je me suis dirigée vers l'accompagnement de psychosocial. Dirilia dit bonjour, sbah lkhair, en direct. Mais je veux que tu sois chaja. Ah, on va en direct. Les gens se connectent. Ah, blanche, on va voir le cadre. Ah, le cadre est bon, yalla. Bonjour, sbah lkhair. Regarde, c'est l'automne. On est à l'aube d'une petite mort pour une vraie renaissance. Parce que tout est un cycle, tout peut devenir encore meilleur qu'hier. Bonne journée. Willy, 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 Willy. Mais je suis chouka. Là, Mathilde, je suis chouka. Là, je suis à l'asque. Nishan, à part ça, Ross, à Khalilikoum. Koulchi, Fulbat l'Wasf. Description, Radlkao, Linkas, Kamlin. Bach, tu connectes à Sahar, source de soi. غتشوفوا ديك الساعات غتشوفوا النيت اش كدير لي بروغرام داكشي كامل اللي كدير باش تعاون الناس اللي مهتم بهذا الشيء كليكي وراكم عارفين اللي كاين ها هي سورس دو سوا معنا لا فوا اون بيرسون اليوم شكرا على الزياره ديالك بلاتي قولي لي انت كتكبر بيا اها وحتى انا بغيت نكبر يلا كبري بيا وسافي شكون ميدي هادشي كيخلعني شكون ميدي اس ان بي دوبوي كون اي جامان اون فيت j'ai appris avec lui واحد الحاجه اللي هي لا باز دو لا باز دو لا باز الا كانت عندك شي فكره في قلبك كندير هكا كنوري راسك وكنقول قلبك سي سافي دير كلكو الا كنتي مامن بشي حاجه ما تطلقش هو نيمبورط كو نيمبورط كيل تروك كي لي طوم دون لا تيت كيقول لك ما غاديش نعس اليوم حتى نكملها اي اون فيت سي سا راه ما كاين لا زهر لا عايش بلجيكا ما عايش بلجيكا سا ناخيان افوا الا كان راسك قال لك دير شي حاجه سير وربي غيسهل غادي يعطيك لي ريسورس باسكو توا تي كونفانكو اي بور موا لوي سي ان اكزومبل ايل مانسبير باسكو ايل كونكريتيز سي بروجي وتبارك الله عليك فو ايتر اون بيرسون داكسيون اون فيت لي بارسيروس لي غيتكونيكتاو معاك شنو كيتسناو منك جو دون دي انفورماسيون سور تو سكي لا جيستيون ايموسيونيل لا كونيسونس de soi aussi غادي تفهم بلي peut-être الا كانت دارك شي حاجه راه ماشي بوحدك c'est une question qui concerne beaucoup de monde et des manières en fait des astuces et des manières pour dans ta vie de tous les jours te sentir mieux en fait الناس obligé خصهم يكون عندهم مشاكل ولا ماشي بالضروره يكون عندهم شي مشكل لا كاينه واحد الجمله اللي كنبغي نقولها tu n'as pas besoin de te sentir mal pour avoir envie d'aller mieux pour avoir envie d'aller mieux pour avoir envie